کوئٹہ ءَ سارتی ءِ شدت ءَ یکشل ءَ گیشی ءَ گوں تیوگیں بلوچستان ءَ گیس پریشر ءِ کمی ءِ جیڑہ ءَ سنگین جاور ہال اختیار کتگ۔ ہمے تناظر ءَ مروچی کوئٹہ ءِ علمدار روڈ ءُ مری آباد ءِ دمگ ءِ زالبولاں سوئی سدرن گیس کمپنی ءِ کارگس ءِ ڈنا زہرشانی درشان کتگ۔ مظاہرین ءَ روڈ ءِ سرا ٹریفک ہم بند کتگ۔ کوئٹہ ءَ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پروویژنل ہارڈی اسٹیٹ کمپنی ءِ اعلیٰ سطح ءِ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ نیشنل ءُ پروویژنل ایکشن کمیٹیاں ہدف ءِ سرا عمل درآمد ءُ صوبہ ءَ امن ءُ امان ءِ جاور ہال ءِ تفصیلی جائزہ زورگ بوتگ۔ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ حمزہ شفقات ءَ دیوان ءَ بریفنگ داتگ ءُ گوشتگ کہ فتنۃ الخوارج ءِ ہلاف موثر کاروائی برجاہ انت۔ جیکب آباد ءِ ٹھل ءِ دمگ دین پور موڑ ءَ بی سیکشن پولیس تھانہ ءِ جتگی کاروائی ءَ پد مہلوک ءُ پولیس اہلکارانی نیام ءَ تلخ کلامی بوتگ۔ مظاہرین ءَ گوشتگ کہ پولیس ءَ بلا جواز چھاپہ جتگ ءُ کاروائی کنان ءَ لوگانی تہا پترتگاں ءُ زالبول ءِ سرا تشدد کتگ۔ تیوگیں ملک ءِ وڑا میرپور خاص ءَ ہم معذوری چکانی میان استمانی روچ ءِ درگت ءَ کمشنر آفس بگر داں پریس کلب ءَ روانکے کشگ بوتگ۔ اے موہ ءَ معذوری چکاں گوشتگ کہ ما ہچ وڑیں اے دگہ مردماں چہ کم نہ ایں، ما ہم وتی استا ءِ ردا کار کت کنیں۔ سیکیورٹی فورسزاں چاگی ءِ دمگ نوکنڈی ءَ فرنٹیئر کور ءِ بریگیڈیئر ہیڈ کوارٹر ءِ سرا ارش کنوکیں ناشرکارانی ہلاپ آپریشن سرجم کنگ بوتگ۔ واکدارانی ردا ایف سی ہیڈ کوارٹر ءِ سرا ارش کنوکیں ششیں ناشرکار کلیئرنس آپریشن ءِ نیاما کشگ بوتگاں۔ ناشرکار یک شنبے ءِ شپ ءَ کمپاؤنڈ ءَ پترتگاں۔ بلوچستان ءِ ضلع زیارت، کوئٹہ ءُ خضدار ءَ ہوار پنجاب ءِ ضلع سیالکوٹ ءُ ناروال ءَ ہم ہائی اسپیڈ کنٹینیوٹی ءِ سے مزنیں منصوبہ منظور کنگ بوتگ۔ ایشی ءِ درچ ءَ 1428 کلومیٹر ءِ دراجیں فائبر آپٹیکل کیبل کل کنگ بیت۔ چرے منصوبہ ءَ صوبہ ءِ پدمنتگیں دمگ ءَ ڈیجیٹل رابطہ گہتر بیت ءُ نوکتریں انٹرنیٹ سروس ہم رسگ بیت۔ ڈی I Khan ءَ پولیس ءِ نزیک ءَ تراکے بوتگ، تراک ءَ سے کارندہ بیران۔ ڈی I Khan ءِ دمگ پنیالہ ءَ پولیس ءِ گاڑی ءِ نزیک ءَ تراکے بوتگ۔ تراک ءَ اے ایس آئی ءَ ہوار سے کارندہ ٹپی، پولیس ءِ مزنیں نفری سر بوتگ۔ پولیس ءَ دمگ گھیرا کتگ، آپریشن بندات کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ ملکی درآمدات، کسٹمز ڈیوٹی ءُ تجارتی شعبہ ءِ گہتری درگت ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ بیپاری نمائندہ، ذیلی ورکنگ گروپ ءِ باسک ءُ مزن وزیر کسٹم ءُ ٹیکس وصولی ءِ درگت ءَ جیڑہ ءَ چہ سرپد کتگ، وتی سفارشات پیش کتگاں۔ مزن وزیر ءَ سفارشات ءِ خیر مقدم کنان ءَ متعلقہ وزارت ءُ ادارہاں کڈنی داتگ کہ آ ملک ءَ صنعتی پیداوار ءَ ودی کنگ ءُ سرمایہ کاراں ہمک ممکن آسراتی دئیگ بہ بیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ اسپیشل مردمانی راجی زند ءَ سرجم ءَ ہوار بوگ مئے ترجیحات آں۔ سرکار اسپیشل مردمانی چاگرد ءِ ہمک سطح ءِ رس شمالیت یقینی جوڑ کنگ بیت۔ اسپیشل مردمانی وانگ ءُ زانگ، جان سلامتی ءِ بابت ءَ گامگیج زورگ بوگ ءَ انت۔ ہاسیں مردمانی میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ معذور مردمانی واستہ جوانیں روزگار ءِ موہ دئیگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ ہاسیں مردمانی میان استمانی روچ ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ مروچی ہاسیں مردمانی میان استمانی روچ اے عزم ءَ گوں برجم دارگ بوگ ءَ انت کہ ہاسیں مردمانی حقوق ءِ تحفظ ءُ زند ءِ دراہیں پڑانی ہواری ءَ یقینی جوڑ کنگ المی انت۔ ترکیہ ءُ پاکستان ءِ نیاما زر ءِ تہا تیل ءُ گیس ءِ نوکیں ذخائر ءِ دریافت ءِ معاہدہ ءِ سرا دستخط۔ معاہدہ ءِ ردا ایسٹرن آف شور انڈس بلاک سی ءَ تیل ءُ گیس ءِ ذخائر جہاز کنگ بیت۔ پاکستان پٹرولیم لمیٹڈ ءِ نیمگ ءَ چہ اے ردا تفصیلات ءِ ہواری نمدی پاکستان اسٹاک ایکسچینج ءِ دیما داتگ۔ نصیر آباد ءَ منگولی پولیس تھانہ ءِ سیمسراں موٹر سائیکل دزی کنگ ءِ ویل پیش اتکگ۔ گوٹ عبدالصمد لہڑی ءِ نزیک ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں یک مردمے ءِ موٹر سائیکل دزی کتگ ءُ جستگ۔ کوئٹہ ءَ جناح ٹاؤن پولیس تھانہ ءِ سیمسر ءَ مبینہ پولیس مقابلہ بوتگ، چریشی سبب ءَ تیرگواری بوتگ، دو نیمگی تیرگواری ءَ سے ڈونگ کشگ بوتگ۔ پولیس ءِ ردا ملزم دمگ ءَ ڈونگی ءِ واستہ شتگ اَنت۔ کوئٹہ ءَ پشتون آباد میپ بانی خان عبدالصمد خان اچکزئی ءِ 52می سال روچ ءِ درگت ءَ مزنیں مچی برجم دارگ بوتگ۔ پشتونخوا میپ ءِ سروک محمود خان اچکزئی ءُ ایدگہ راہشوناں مچی ءِ دیما تران کنان ءَ گوشتگ کہ سرکار ءَ آئین ءِ بنیاد سرائینتگ، ملک آئینی بحران ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت، سرکار پارلیمنٹ نزور ءُ غیر مؤثر کتگ۔ ایشین ڈویلپمنٹ بینک ءِ نوکتریں رپورٹ ءِ ردا بلوچستان ءَ قابل کاشت زمین کم بوتگ، ایوک ءَ 7.2 درسد پش کپتگ۔ زانتکار ءَ اشارہ کتگ کہ اگاں آپ ءِ تنگی دور کنگ نہ بوت گڑا صوبہ ءَ زرعی پیداوار کم بیت۔ بلوچستان ءِ ضلع خضدار ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3.3 ءُ جہلی 15 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ پیسر سبی ءَ ہم زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4 ٹک بوتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ دنیا ءَ گیش بوتگیں اڑ ءُ کڑ میان استمانی ایمنی ءِ واستہ ہترہ جوڑ بوتگ۔ پاکستان مدام سفارتکاری ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ پلہ مرزی ءَ اِنت۔ گوریچانی وزیرستان ءَ سیکورٹی فورسز ءَ چیریں ہال ءِ رسگ ءِ سرا کاروائی کتگ، ہفت ناشرکار کشتگ۔ اولی کاروائی میر علی بوتگ، تیرگواری ءَ شش ناشرکار جنگ بوتگ۔ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ مروچی 3 دسمبر ءَ معذور مردمانی میان استمانی روچ برجم دارگ بوگ ءَ اِنت کہ ایشی ءِ مول ءُ مراد معذور مردمانی جیڑہ ءَ پدر کنگ ءُ معاشرہ ءَ آہانی کرد ءُ فائدگ ءَ اجاگر کنگ اِنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ معذور مردمانی میان استمانی روچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ اے روچ ءِ مول ءُ مراد آہاں زند ءِ ہمک پڑ ءَ رسائی ءُ مساوی موہ فراہم کنگ ءِ اہمیت اجاگر کنگ اِنت۔ آہاں سرکاری ملازمتاں معذور مردمانی واستہ مختص کوٹہ ءِ سرا سرجم عمل درآمد ءُ معاشرتی رویہ ءَ مثبت بدلی ءَ چہ آہانی مزنیں جیڑہاں گیش ءُ گیوار کنگ اِنت۔